هيريٽيج جي نالي سان اسان باقاعدي گورنمينٽ هڪ ڊپارٽمينٽ کولي ڇڏي آهي. جتي توهان ڪا شيء هڪڙي ٺاهيو ٿا نه، هيء ٺاهي نه ٿا هن وقت، ان کي رجسٽر ڪرائي ڇڏيو پنهنجي نالي ۾. مجال آهي ٻيو ڪو ٺاهي سگهي. ان ۾ ٿيندو ڇا، توهان چوان سائين لکين سالن جي عمر تي جيستائين توهان آهيو توهان ٺاهيندؤ؟ ختم ٿي ويندو. توهان کي ٻڌايان جي اولاد جيڪا ايندي ته ضروري ٿوري هو ڊاڪٽر ٿيندا، انجنيئر ٿيندا، ڪو ڪجهه ٿيندا. اها دڪان تي اسان ويهون چريائون ٿا. تنهن جي ڪري ان کي اوپن رکو. ان کي ان هيريٽيج جو پنهنجي ذاتي جيڪي منهنجي ذاتي انوينشن آ، ان کي ڪاپي نٿو ڪو ڪري سگهي. ڀلي ماڻهو استعمال ڪن. ائين ٿوري نه اهڙا غيرا لکي ڪرا تان خط لکندا تان چوان ۾ ڀيڄ رها هون. جيئن مان تان کي ايگزامپل ڏنو نه، ڪتاب جيڪڏهن ڇپايو اٿو، تان پبلشر آهيو، ڪتاب ڇپايو اٿو ته مسٽر بڪس سان ڳالهايو.